أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. صلاح و رحمت برکت دلوانیا خدا لسر و تابان به گلی هواله گرین هجا گلی خاندوان او گهدارن برومت به اذن دستور رب عالم. امی دست به درس خواهد دویمین جا عقیده ایمان یا کرمانجی بکنی انشاءالله. تو بزان رکن ایمان ششن. رکن ایمان چندن؟ ششن. یه اسلام 5 بون. رکن اول باوریا به خدا تعالی، رکن یکمین باوریا به خدای تعالی. گو ذاتکی پاکه. باوری چی بو؟ گوتنا به دف تزیق کردن به قلبه. گو ذاتکی پاکه. گو خدا ذاتکی پاکجه جکی مصیان منزهه جعیبان به مثله، یعنی ایواکاوی تنه لیس کمثله شیء، یعنی ایواکا خدا تشکی تنه. هر وکی ما گوتی، هر وکی که ما درسا اول داشت خواه همه آنی زمان که خدا بصفات کمال تاتا ناس کرن دوی معرف لوی درسا یکمی بنیره و برفرهتر لوی هنه آگاهیان بستینه. رکن دویا باوریا به ملائکت خدینه. رکن دویمین کی جانه باوریا به فرشتین خدینه، یعنی ملائکت عربیه کردیای فرشته کو جوهر نورانین جسم لطیفن کو ملائکت وصانن، یعنی جوهر نورانین جسم لطیف. معنی جسم لطیف چنه؟ یعنی معرف مروان نابینه لی دناوان را دکاره ببوره. لطیفن یعنی معنی بیاویه مروان نابینه لی معرف دکاره دناوان را دابور ببه. او جی مخلوق خودینه، ملاکت جی مخلوق خودینه، یعنی خداوان چی کریه بخواه چی نبونه پاکن جخاو و جخارن و خارن، یعنی او جی پاکن یعنی پاکجن جخاوه جبونه وان خوتنه جخارنه جوخارنه جهند مخلوقا پک و جحمی مخلوقا پر زیده تره. یعنی مرو ملاکتان بدته بر مخلوقان جی مخلوقاتان پر زیده ترن. جهند مخلوقا حتی قطره باران، جی توای مخلوقان حتی قطره بارانه، قطره بارانه دلوب بارانه و بلگه دارا و طای گیاه، یعنی زل گیاه طای گیاه. هر یکی ملائکتک لسر مسلط کریه به امر خدا تصرفاتی تعداد که، یعنی خدا قادر گلی حوالان دشتا بخوازه دکاره بکه فعاله کی مختاره قبال خدا زوره که هر زلکی ملاکته کی مسلطه سر بکه. یعنی اوقاس ملاکت زحفنا کنای زحبون ملاکتانه. کس باوان دائم طاعت ایشو کاروان هرگاه طاعت، یعنی ایشوان غیر طاعت تشکدنی نینه. جهر 7 طبقات آسمانا، 7 طبقه آسمان بالقول تعبير القرآن بيروس 7 طبقه آسمان هي جهر 7 طبقات آسمان جه بيكي نينن كو ملاك تيدا تنبا جه بيكي تنن كو ملاكت دا تنبا هر داري ملاكتنا جه كي كو تبي خواب جي ملاكت تنبا تنايا هناك دائم در ركوع دانه، هناك هرگاف در ركوع دانه، هناك دائم در سجود دانه، هناك غرق بونه در شهود و جمال خدا دا، یعنی غرق بونه خنقینه دمازنای خدا دا جمال خدا دا. یک لسر ملی راستی خیرات نویسی ناویوی رقیبه. اوی ملی راستی لسر ملی راستی خیرات نویسه ناویوی رقیبه. یک لسر ملی چپی شران نویسی ناویوی جی عتیده. رقیب اوی خیران نویسه، عتید جی اوی خرابیان گناهان نویسه. یا ربی تو یما ملی راستی بدهی بخي دوري وهي خيران بنويسه إن شاء الله.
جبرائیل علیه السلام وحی آنیه جبو همی پیغمبران وظیفه او بی حضرت جبرائیل جبونا توای پیغمبران اوی پیورا وحیه گریه یعنی وحی آنیه جم خدا بال پیغمبران به اسرافیل نفخ سوره همی دستا دایه یعنی حضرت اسرافیل جی پیورا وی گره وی پفکرنا سوره دو جاران پفکر گلی حوالا جارا یکمین پفکر اف دیزن دنیای سازمان دنیای خراد به ویران به هر کس تمره جارا دیامی دما پفکته اوی مری ایدی راد به آدنه حسابه که دنیای دا چه کرنه حساباوی ایجاده بده تا از حساب دست بده که خیلی سری وان کسی که حساب وان گرانه دوستی وان قربالخه مکائیل حکم داخل و دانه ده دست دایه یعنی حکم خزای طبیعت ده دست دایه داخل و دانه ها جبونا فهم که نگوت یه داخل و دانه تنه یعنی یه خزای یه طبیعت تف برف باران داخل دان همی عزرائیل قبض روحان ده دست دایه یا حضرت ازاش قبض روحان عزرائیل جی گلی اوالان لگور عمل انسان روحیوان استینه هنک انسانان را خواه رند کتی شباوان هنک آن را جی خواه سکت که انسانی که عملی رند به خواه جوان را رند که عملی که خراب به خواه جوان را جی سکت که او کسا بخواز عزرائیل به اوای که رند به بهنا خواهش به جلی رند به شباله به شکلی که هری خواه شباله بلا عمل خواه قنج بکه بلا دف جگونه هاش خرابیان برده بلا لبال حقی جه بگیره ریا خدا دا بمشه طرفداریا ظالمان نکه لبال مظلومان جه بگیره و خواهش تشتی خراب جه گماریه جه خرابیه جه فتنتی و فسادی بلا خواه دیر بکه اوی بخوازه حملت العرش نها چارن اوی که عرش خدا حلالینه نها چارن دی قیامت دا و ببن حشت دی قیامت دا ببن حشت مقربین نزدیک درگاه خدا نه ملیاکت مقربین نویان مقربینن او نزدیک درگاه خدا نه نزدیکاتیه که او خدا دزانه چه نیست که درگاه خدا نه لالا خدا را جهتونه یعنی درجه هم بلند در البال خدا کروبین ملک عذابینه کروبین جی ملک عذابین اوی که عذاب خدا حق دکن او وانا حق وان ددنه حق ظالمان داده ندار یعنی الحمدلله کو او هنن حق مظلومان جوان ظالمات استینن آن حق وان گناهکاران که دنیای دا خرابیت کردن به امریا خدا کردن حق وان تینه در روحانی ملک رحمتینه روحانی جیج ملاکت رحمت را تینه بودن رکن سیا باوریا به کتاب خودینه رکن سیا جی باوریا به پرتوکین خودینه 100 صحوفن 4 جی کتابن 100 صحوفن یعنی 100 پرن 4 حبجی کتابن جسادان 10 نازل بونج بو آدم علیه السلام 10 پر نازل السر آدم علیه السلام بینه 10 صحوف 10 نازل بونج بو ابراهیم علیه السلام 30 او 3 آن 30 بو ادریس علیه السلام 5 بو شیس علیه السلام تورات جبو موسی علیه السلام زبور جبو داود علیه السلام انجیل جبو عیسی علیه السلام قرآن جبو محمد علیه السلام بقرآن حکم ایماین بطال بونه حکم قرآن و خواندن قرآن باقیه حتی آخر زمان یعنی حتی داوی قیامت حتی آخر دنیای حتی داوی دنیای داوی عمر دنیای ده حکم قرآن باقی بمینه هم خواندناوی همجی حکمی تجار کیف نابن چقا زمان پیدا دشه بلا بچه قرآن جوان ترد بله لارا و حقیقت انتیدا هیچ تازه درد کبن هنکی جوانا بلکه تازه درد کبن هنک تازه درد کبن هنک دی تازه درد کبن جبوناوی تجار قرآن کیفن نابه چقا زمان کیفن ببه او جوان ترد به خدای تعالی مشخیر و برکتا قرآن محرونه که دل ما به نور قرآنه نقش بکه منور بکه رونایی بکه و علم قرآن پارامه بکه مجوی رونایی به پار نکه انشاءالله وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد